پاسا پہاڑ تے اے پاسا وی پہاڑ۔ اے پاݨی آندا پئے پہاڑیں دے وچوں۔ اوئے ہوئے ہوئے۔ آہا، آہا۔ باقی حصے بچ ڳئے ترے۔ ہاں، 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 اے ترے حصے لڳے کھڑے۔ اے ترے حصے، اے ترے ساݙے لنڈ ڳئے۔ اے تہاݙے ترے ٹٻی لنڈان دے۔ سیدھان آندی ہے وچ۔ اچھا۔ اچھا، اچھا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، تساں ݙیہدے پیو میݙا پیج وکھرا ولاگر تے یوٹیوب the channel وکھرا ولاگر۔ دوستو، اے جیڑھا تہاکوں میں اڄ علاقہ ݙکھیندا پیاں تے اڄ میں جیڑھا سفر کر آیاں، میں مظفر ڳڑھ کنوں تقریباً کوئی 150 کلومیٹر دی دوری تے کھڑاں تے سفر کریندا پیاں۔ اے جیڑھا تساں علاقہ ݙیہدے پیو، اے داجل کنوں تقریباً کوئی 30 توں 35 کلومیٹر دی دوری دے اتے علاقہ درہ کاہا، ٹٻی لنڈان کنوں تقریباً کوئی 10 کلومیٹر دی دوری دے اتے اے علاقہ جیڑھا تساں ݙیہدے پیو، اے درہ کاہا ہے۔ کوہ سلیمان دے دامن دے وچ ݙو پہاڑ ہن، اے جیڑھے ݙیہدے پیو تساں، ہک سڄے ہتھ تے ہک کھٻے ہتھ تے۔ اے جیڑھے تساں ݙوہیں پہاڑ ݙیہدے پیو، اے ہک پہلے زمانے دے وچ ہک گزرگاہ ہئی بزرگیں دی، جیڑھے لوک تجارت واسطے آندے ہن، مثال طور تے بلوچستان اچوں یا اتھاؤں کر ویندے ہن وسیب دے لوگ۔ اے ہک رستہ ہا، پہاڑی رستہ ہا، اتھاؤں کر لوگ رستہ اختیار کریندے ہن تے تجارت واسطے ٻاہر ویندے ہن۔ تے اے ہݨ جیڑھا رستہ ٻیا مزید اے پہاڑیں دے وچوں جیڑھا پاݨی آندے، اے ایں درے دے وچوں آندے۔ اے تساں ݙیہدے پیو سو بالکل سناٹا ہے، کوئی بندہ کائنی۔ اتھوں پتہ لڳدے جو بھئی اللہ دی قدرت ݙیکھو، جو بھئی اے جتنا بلند بالا پہاڑ، لیکن بالکل سناٹا، نہ انہیں اچ حرکت، نہ کہیں قسم دی، بالکل نہ کوئی شور شرابہ، بالکل سناٹا، کھلا میدان، کھلا پدھر۔ اے اللہ دی طرف متوجہ کریندے جو بھئی اللہ سئیں آہدے ݙیکھو جو بھئی میں کیا کیا تخلیق کیتے، کے کے جیݙے پہاڑ بݨائم، لیکن میری اجازت توں بغیر اے ذرا وی نہیں ہل سڳدے اپݨی جگہ توں۔ تے اے خشک علاقہ ݙیکھو، بالکل پتھریلا علاقہ میں سفر کریندا پیاں۔ سفر بالکل اوکھا ہے، خراب ہے۔ سڑک ترٹا آیا ہے۔ تقریباً مظفر ڳڑھ کنوں میں 150 کلومیٹر دی دوری تے کھڑاں۔ اے جیڑھا تساں ݙیہدے پیو علاقہ کوہ سلیمان دے دامن دے وچ درہ کاہا۔ ہݨ اتھاں کر میں جیئں ویندا پیاں، نہ کوئی بندہ ہے، نہ کوئی بندے دی ذات ہے، بالکل اکیلا۔ تے اتھاں دا زیادہ تر لوک جیڑھی گزر بسر کریندن، اتھاں نہ رہاکی تھیندی ہے، ݙیکھے وی یکا پتھریلا علاقہ ہے، نہ رہاکی تھیندی ہے، صرف و صرف مال مویشی اپݨا پلیندن تے او اتھاؤں اپݨے زندگی دا گزر بسر کریندن، انہیں کوں ویچ تے یا شہریں دے وچ نکل ڳئے تے ونڄ تے اتھاں کر کوئی کم کیتونے۔ رستہ بالکل ناکارہ ہے۔ میݙے خیال اتھاں وی پہلے کوئی آیا ہویا وی ہے پہلے۔ ول ݙیہدوں، ماحول ݙکھیندوں تہاکوں۔ اتھاں چشمہ وی وہندا پئے ایݙے تلے۔ ٻہوں ہی خوبصورت علاقہ ہے۔ جیلے تساں اے علاقہ ݙیکھسو، ول تہاکوں اللہ یاد آ ویسے۔ ایں علاقے دے وچ وزٹ کرو۔ اے میݙے خیال ہے کوئی آئے ہوئے ہن اتھاں کر وزٹ کرݨ، سیر کرݨ، ساݙے آلی کار۔ میں دوستو پڄ ڳیاں تے ہݨ میں تہاکوں۔ السلام علیکم دوستو، میں ہیں ٹائم آ ڳیاں، جیئں تہاکوں ݙسیم، درہ کاہا۔ درہ کاہا سݙیندن جو بھئی جیڑھا ہک درمیان دے وچ پہاڑ دا رستہ ہووے، تے مثال طور تے ایݙوں پہاڑ ہووے تے ایݙوں وی ادھ اچ رستہ ہووے تے پاݨی اتھاؤں آندا ہووے، اوکوں درہ کاہا آہدن۔ میں تقریباً کوئی مظفر ڳڑھ کنوں کوئی 150 کلومیٹر دی دوری تے کھڑاں۔ مظفر ڳڑھ کنوں 150 کلومیٹر دی دوری تے کھڑاں میں۔ اے تساں ݙیہدے پیو، اے سارا پہاڑ ہی پہاڑ ہے میݙے ارد گرد۔ سارا پہاڑ ہی پہاڑ ہے۔ ݙینہہ لہندا پئے۔ اے پاسا پہاڑ تے اے پاسا وی پہاڑ۔ ݙیہدے پیو سو، سارا پہاڑ ہی پہاڑ ہے، وچ رستہ ہے۔ اے اتھاں کر سارا پاݨی ہوندے۔ اے یکا پہاڑ ݙیہدے پیو۔ اے چشمہ ہے، تلے میں تہاکوں گھدی وینداں۔ اوئے تیری خیر۔ اے ہائے، اے چشمے والے پاسے میں ویندا پیاں۔ اوئے، اے سامݨے چشمہ وہندا پئے۔ اللہ دی قدرت۔ ݙیکھو تساں جو بھئی پاݨی جیڑھا نا اتھوں نکلدا پئے، پہاڑیں دے وچوں آندا پئے۔ تے میں وی ہوں پاسے ویندا پیاں۔ دوستو، میں سفر کیتی رہندا تہاݙے کیتے۔ تے تساں جیئں محبتاں ݙکھیندے وے، ایئں محبتاں ݙکھایا کرو۔ تے میݙے پیج وکھرا ولاگر تے یوٹیوب the channel وکھرا ولاگر، اینکوں فالو کریسو تے یوٹیوب دے چینل کوں وی سبسکرائب کریسو۔ اے پاݨی وہندا پئے چشمے دے۔ تساں ݙیہدے پئے ہوسو۔ جہانگیر بھتریجا میݙا۔ ہاں، ٹھڈا ہے؟ چس ہے؟ کون ٹھڈا ہے؟ جراباں لہا گھنوں، ہیں؟ میں لہا گھناں جراباں۔ دوستو، جراباں لہا گھنوں۔ والے تہاکوں خدا دی قدرت ݙکھیندوں۔ پاݨی فریش بھڄدا پئے۔ اے شور ݙیہدے پیو پاݨی دا۔ اے سارا پاݨی ہے، پاݨی دا شور ہے۔ اے پاݨی آندا پئے پہاڑیں دے وچوں۔ اوئے ہوئے ہوئے۔ آہا، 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 آہا۔ اوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، خدا دی، اے سارا جیڑھا شور سݨدے پئے، پہاڑیں چوں پاݨی آندا پئے۔ اے مزے، مزے۔ میں دوستاں کوں مشورہ ݙیساں، زندگی تھوڑی ہے بالکل، کوئی وقت دا پتہ کائنی، لہذا انجوائمنٹ کرو، ٹریے پھریے کرو۔ سلپ تھی ونڄے، سلکڑے پتھر ہے۔ اے پاݨی ٹوٹل جیڑھا نا پہاڑیں دے وچوں آندا پئے، سامݨے پہاڑ ݙیہدے پیو سو تساں۔ تیری خیر، اے سا سلپنگ ہوندی ہے۔ اے سامݨے سارا پہاڑ ہے ٹوٹل۔ اے پاݨی ݙیکھو۔ ہاں؟ ہاں۔ جوانا تے ٹھڈا ہے پاݨی۔ پاݨی واقعی ٹھڈا ہے۔ بڑا خوبصورت منظر ہے، خوبصورت منظر آندا پئے۔ اوئے ہوئے ہوئے، ٹھڈا یخ پاݨی ہے دوستو۔ دوستو، تھوڑی زندگی ہے، انجوائمنٹ کیتی کرو، اپݨے آپ کوں ٹائم ݙیو، نکے لائے کرو۔ میں اپݨے دوستیں کوں گزارش کریساں جو بھئی خدا دی قدرت کوں ݙیکھو، خدا دے نظارے ݙیکھو، نکتے کرو، آئے کرو، سفر کیتا کرو تے اپݨے آپ کوں ٹائم ݙیو۔ کوئی پتہ کائنی زندگی دا۔ اللہ دی عبادت کرو تے اللہ دی بݨائی ہوئی تخلیق ݙیکھو جو بھئی کیئں او اپݨے جہان کوں بݨائے۔ تے سارا شور جیڑھا سݨدے پیو تساں پاݨی دا۔ بابلو کتھاں کرو، سائلنٹ لا ݙیوا ہے اپݨی ویڈیو سیٹ ہے، میں ٻہاندا اتھاں۔ تساں آندے پئے، پاݨی آندا پئے۔ اٹھدے وے تاں ولا سجھ آندے۔ اے دوستو، اے سارا پہاڑی علاقہ ہے۔ ݙیہدے پیو سو تساں چشمہ وہندا پئے، بہترین ماحول ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اتھاں کر سلپنگ وݙی تھیندی ہے، سلپ تھی ویندے بندہ اے پاݨی دے وچ۔ اوئے، میں تیری خیر۔ اے ݙٹھے وے پاݨی آندا پئے اتھوں کے، اتھوں پہاڑیں چوں آندا پئے۔ او سامݨے سارے پہاڑ ہی پہاڑ ہے۔ اے پاݨی ویندا پئے پہاڑیں دا۔ تلے پتہ ہے کتھاں ویندے، نالے دے وچ ویندے یا جتھاں ویندے۔ اللہ دی قدرت ݙیکھو، ݙینہہ لہہ چکے ہے۔ تے میں جیڑھا ہے حالی ہی پاݨی دے وچ ٹردا وداں، بڑا مزہ آندا پئے۔ دوستو، تقریباً میں 150 کلومیٹر دور کھڑا ہیندے کنوں، ضلع مظفر گڑھ کنوں۔ اے سارا پہاڑ، اے درہ کہا ہے، سامݨے ݙیہدے پیو سو تساں۔ اے پہاڑی ایݙوں سڄے پاسوں پہاڑی ہے، اے کھٻے پاسوں وی پہاڑی ہے۔ اے درہ کہا سݙیندے وے۔ داجل کنوں تقریباً کوئی 40 توں 50 کلومیٹر اڳی تے اے جیڑھا درمیانی رستہ ہے، اینکوں درہ کہا آہدن۔ بقایا سارا پہاڑ ہی پہاڑ ہے، ہر طرف پہاڑ ہی پہاڑ ہے۔ ایندے اے بلوچستان والے جیئں کہ جے پہاڑ ہن، اوہے آندے پن تے اے اتھاؤں کر بلوچستان شروع تھیندا پئے۔ پاݨی آندا پئے اڄݨ تک۔ اے آندا پئے سامݨے۔ اتھاں پتہ کیا ہے، کنڈیاں لاتی کھڑے ہن، کیا کیتی کھڑے ہن۔ ہاں۔ اتھاں کجھ کیتی کھڑن، پتہ کیا ہے۔ اے دوستو، سارا مزہ آندا پئے، چس آ ڳئی ہے۔ بھتریجا میݙا او ودے جہانگیر، میݙے نال ہا۔ کیونکہ سفر اساں کٹھے کریندے رہندے سے۔ ہک بندے دا کم نہیں ہوندا۔ ہاں؟ ہاں ہاں، آندی پئی ہے۔ بڑا مزہ آندا پئے، پاݨی ٹھڈا یخ ہے، موسم ٹھیک ہے جے۔ آکھݨ دا مقصد ہے سردی کائنی اتنا، سردی جی ہوندی ہے نا، سردی کائنی بالکل، سردی بالکل کائنی۔ اے چاچا ساکوں ݙسیندا پئے جو بے پاݨی کیئیں کیئیں ونڈیندے اتھاں کر تقسیم کریندن پاݨی کوں۔ اے پاݨی تقسیم ݙکھیندوں تہاکوں جو بے کیڑھے طریقے دا پاݨی تقسیم کریندن۔ اے کوئی، اے ویندا پئے سائیں؟ اے علیحدہ ہے؟ اے صحیح جیڑھا ہے نا۔ اے کتھاں ویندا پئے؟ اے ہے پتافی دا۔ اے پتافی دا؟ ہاں، اے پتافی دا۔ ہاں، ہاں۔ کاہے دے وچ ہیندا، روپیہ دے وچ چار آنے، چوتھائی ہیندا تھی ڳیا۔ چوتھائی ہیندا تھی ڳیا۔ باقی حصے بچ ڳئے ترے۔ ہاں، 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 اے ترے حصے لڳے کھڑے۔ اے ترے حصے، اے ترے ساݙے لنڈ ڳئے۔ اے تہاݙے ترے ٹٻی لنڈان دے؟ سیدان آندی ہے وچ؟ اچھا۔ اچھا، اچھا۔ اے ادھ ہل جیڑھا ہے نا، اے ساݙا ہݨ لنڈدا ہے۔ اے تہاݙا لنڈدا ہے؟ ہاں، پہلے ادھ ہل تاں کھوسیندا ہا۔ کھوسیندا ہا، ہاں، او۔ او حال وال تاں بعد وچ۔ صرف چوتھا حصہ ساݙا ہے۔ اے چوتھا حصہ جیڑھا نا، اے گرچوانی دا اختتام ہے۔ ہاں، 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 اے پاݨی دوستو ݙیہدے پیو سو۔ ماشاءاللہ، اللہ خیر کرے۔ ٹائم تھی چکے نکلݨ دا۔ میں اڳے تے سفر کرݨے آ جان ڈھیر سارا۔ ݙینہہ لہہ چکے، ݙیہدے پیو سو تساں۔ اے سائیں، بڑا ہی مہمان نواز علاقہ ہے، ٻہوں مہمان نواز ہن۔ میں رستے سارا سفر کریندا آیا تے جتھاں کوئی چاہ پیندا ٻیٹھا ہا، ہوں آکھے سئیں، آؤ سئیں چاہ پیوو۔ کوئی چیز روٹی کھاندا ٻیٹھا تے آکھنے، آؤ روٹی کھاؤ۔ بڑے مہمان نواز لوگ ہن۔ چاچا تساں ݙیہدے پیا وے، ایں میکوں آکھے جو بے میݙا بھرا ٻیٹھے اڳوں، اگر تساں ونڄو تے میں اوکوں فون کر ݙیندا، او تہاکوں رستے اچ چاہ پلیندے۔ تساں اے ݙیکھو جو بے انہیں دی مہمان نوازی دا کیا عالم ہے، جو بے ہک مختصر دی ملاقات۔ ہوں ساکوں آکھے اتھاں وختی اتھوں نکل ونڄو، ٹائم نال تقریباً 6 وڄے کنوں پہلے پہلے نکل ویسو۔ تے میں آکھے ٹھیک ہے سائیں۔ ہوں آکھے ونڄو تاں اڳوں میں فون کریندا، میݙا بھرا کھڑے تہاکوں، تہاݙی خدمت کریسے، چاہ پلیسے تہاکوں۔ بڑے مہمان نواز لوگ ہن۔ تے میکوں بڑی خوشی تھئی ہے اتھاں آ تے۔ میں ڄݨ سفر جاری و ساری رکھݨے۔ ہاں، ہاں۔ دوستو، میں آندا پیاں واپس۔ اے ہائے، اے ولا ساکوں چڑھݨا پئے ڳئے اتے۔ ایݙے سامݨے میݙا شیر دل کھڑے۔ اڄ کنوں میݙے موٹر سائیکل دا ناں سݨ گھنو۔ میݙی بائیک دا جیڑھا ناں ہے وے، او ہے وے شیر دل۔ ہاں، اے شیر دل کھڑے سامݨے۔ چڑھا، چڑھا آرام نال۔ چڑھا، چڑھا۔ اے شیر دل کھڑے ساݙا۔ اساں آندے پیوں واپسی ہݨ۔ دوست، ڄلوں واپس۔ اے میݙا غریبواں موٹر سائیکل ہے وے۔ شیر دل ایندا ناں ہے وے۔ شیر دل۔ ڄلوں جگر، ڄلے پیوں۔ اللہ حافظ۔